بسم الله الرحمن الرحيم. ابن خدای پر دلوان کار. يسألونك عن الأنفال قل الأنفال لله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين. ای پیغمبر حوالت پسیارا دست کفتیت روژا بدره اجتت کن کان چوات تو دیوانت نافبرا واندا لیگ وکی تو بیجوان هندی مسئله دست کفتیانه بو خود و پیغمبری ویه پیغمبر به فرمان خدای خو دیوان لیگ وکت و جاهینش عذاب خود بطرسن و به امریاوی نکن و هفرکی سراوی مالی نکن و دنافبرا خدا حالی چاک بکن و پیگیری بگهداری خود و پیغمبری وی بکن اگر هین اد خودان باورن چونکی باوری هندت خازت گهداری خود و پیغمبری وی بتکرن. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. اما خودم باورت راست و درست اب خوده اون یت اگر بحث خوده هاتا کرن دلت وان وت لرزن و اگر آیت قرآن بوان هاتن خواندن باوریا وان پتر لیت ایت و او خود هیلن پیویا خوده و نه او هیویش کسی دید کن و نش کسی دی اد ترسن. الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. اویت بردوام نویجال دمیوان ادکن او جوی رزق مدایه اویت کن یا ما فرمان پلوان کری. أولئك هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم. اوه یتوان کارات کن اون یتبسر و اتدل دا اب درستی باوری پوی اینای یا خود بوان هنارتی جهت بلند بوان النک خود هنه و لی بوریناش گناها بوان هیا و رزقه که ببهاجی کو بحشته. كما أخرجك ربك من بيتك بالحق وإن فريقا من المؤمنين لكارهون. کانه چاوا دمهینت لیگ وکرنا دست کفتیا دا جک جدا بوین خود او اش دست هوا اینا داره و لیگ وکرنا وان هیلا پیویا خو و پیغمبر خوفه هر وصا خدایت ای پیغمبر اپوه وحیا جبریل بوتا پیهاتی فرمان التکر کتش مدینه در کوی دا برسنگ کاروان قریشیا بگیری هرچنده دستک کش خودم باورا پی نخوش بوجی. يجادلونك في الحق بعدما تبين كأنما يساقون إلى الموت وهم ينظرون. دستک کش خودم باورا هفرکیت مسئله کرنا شریدا ادگلته ای پیغمبر ادکن پشتی بوان آشکرا بوی کو او دبت هر وکی او بومرنت اینه هاجوتن و او بچاو بر خود دنه. وَإِذْ يَعِدُكُمُ اللَّهُ إِحْدَى الطَّائِفَتَيْنِ أَنَّهَا لَكُمْ وَتَوَدُّونَ أَنَّ غَيْرَ ذَاتِ الشَّوْكَةِ تَكُونُ لَكُمْ وَيُرِيدُ اللَّهُ أَن يُحِقَّ الْحَقَّ بِكَلِمَاتِهِ وَيَقْطَعَ دَابِرَ الْكَافِرِينَ. اوهین گلی هفرکا سوزا خود بین بیرا خو دموی سوز دای هوا کو ایکش هر دو دستکا اب دست هوا و بیت کاروانی و او مالت گلواندا یانجی کرنا شر دجمنی و سرکفتن السروان و هوت وید بشار کرن
هین کاروانی بدست خوب بینن و خودت وید کو اسلام حق کت و بشار کرن هوا یا دیل کافرا و بسر بخت و کافرا بته برنه ببرینت ليحق الحق ويبطل الباطل ولو كره المجرمون دا خود اسلام و مسلمانا سرفراز بکت و شرکی و مشرکا نهیلت اگر خو مشرکا پوی چنده نخوش بدجی إذ تستغيثون ربكم فاستجاب لكم أني ممدكم ب1000 من الملائكة مردفين هین وی قنجیا خود الروجا بدرید گل هوا کری البیرا خوبینن دم هوا سر کفتن السر دجمنی خواستی اینا خود داخازا هوا بجه اینا دم گوتی از 1000 ملیاکتت عسمانی وت این ده پشتا هوا گرم او هندک ابدیف هندکا دا ده این خوار وما جعله الله إلا بشرى ولتطمئن به قلوبكم وما النصر إلا من عند الله إن الله عزيز حكيم و او پشتوانی بو هوا خود کربو مزگینیک بو سر کفتنه و دا دلت هوا پر راحت و تنا ببن و دا هوا باوری سر کفتنه خود هبت و هندی سر کفتنه هماش نک خود بتنه یا و او نپهز و زیرکی هوا یا هندی خود یا اد ملک خدای زاله و او تشریعت و ریو برنا خدای کار بنجها إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام دم بو تناهیش دجمنی خود نقروس که بسر هوا دا هنارتی و او اجعورا آوکا پاقش بسر هوا داد هنیرد دا هوا پیش پیساتیت آشکرا پاقش بکت و دا او دو دلی و حضرت شیطانی اش دلت هوا بینت در و دا دلت هوا الدم شریع بصبر مکم بکت و دا او بترکرنا خیزی پیت خودان باور العردی مکم بکت حتی او نتحسن إذ يوحي ربك إلى الملائكة أني معكم فثبتوا الذين آمنوا سألقي في قلوب الذين كفروا الرعب فاضربوا فوق الأعناق واضربوا منهم كل بنان دم خدایتا ای پیغمبر وحی بوان فرشته یا هنارتی یتوی پشتوانی خدام باورا الروجا بدره پیکری و ازد گل هوا از هاریکاری و پشتوانی هوات کم و جاهین وان یت باوری اینای پیز بخن از ده ترسکا دجوار و شکستن هاوه مدلت وان یت باوری نه اینای و جاهین گل خدام باورا السر کافرا بدن و الهمی گهو لایت وان بدن ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاقق الله ورسوله فإن الله شديد العقاب اوها یکو بسر کافرهاتی اجلیدانا سرو گهو استویا اجبرنا گهداری وانا بو امر خود و پیغمبری وی و هچی به امری خود و پیغمبری وی بکت هندی خوده الدنیای و آخرت ده جزای که دجوار دتوی ذلكم فذوقوه وأن للكافرين عذاب النار اوها او عذاب یامن بو هوا پیش اخستی یلی کافرت به امری خود و پیغمبری وی ات دنیای دا کری و جاهینت جینا دنیای دا طام بکنه والآخرت عذاب آگیری بو هوا هيا يا أيها الذين آمنوا إذا لقيتم الذين كفروا زحفا فلا تولوهم الأدبار
ای گلی اویت باوری بخود اینایو دی کفتنا پیغمبری وی کری اگر هینت شریدا برانبر کافر راوستیان و نزیکی وان بون هین پشتا خو ندنوان و جوان نرون و مکم راوستن هندی خودیا يدجل هوا وأوده هوا بسروان إخت ومن يولهم يومئذ دبره إلا متحرفا لقتال أو متحيزا إلى فئة فقد باء بغضب من الله ومأواه جهنم وبئس المصير وهاتشيش هوا الدم الشري پشتاخو بدتوان او تينبت يبو حيلة چپ بدت يان خوب كومكا مسلمانت شركر را بگهينت الچي جهه اولبن او يپشت بدت هجاي غزبا خوده بو و جهوي جهنم او چنه خوش جهه لزفرينه فلم تقتلوهم ولكن الله قتلهم وما رميت إذ رميت ولكن الله رمى وليبلي المؤمنين منه بلاء حسنا إن الله سميع عليم وهوا گلی خودم باورا الروجا بدره بود پارس نکشتینه بلکه خود اویت کشتین دموی هاری کاریا هوال سروی چنده کری و تا ای پیغمبر او نه هاوت بو یا تا هاوتی بلکه خود او هاوت بو دموی او تا هاوتی گهاندی سرو چاوت بود پارسا و دا او خودان باورا بجربینت وان بکرنا جهاد بگهین تا بلندترین درجه و دا او قنجیا خو اپوان بده تزانین لجدا او شکراوی سراوی چنده بکن هندی خودیا گهدیر پرزانایا ذلكم وأن الله موهن كيد الكافرين افکارها اج خودیا بو خودم باورا و هندی خودیا اج نکویفا فیلو پیلانت کافرا دلاوازو پیچ کت حتى او برانبر حقی خوب چمینن یانجی تیبچن إن تستفتحوا فقد جاءكم الفتح وإن تنتهوا فهو خير لكم وإن تعودوا نعد ولن تغني عنكم فئتكم شيئا ولو كثرت وأن الله مع المؤمنين هین گلی کافرا اگر داخازش خوده بکن و او عذاب خود دارشت سر زوردار و تعدا کرا او خوده داخازا هوا بجه اینا دموی عذاب خود دای هوا و که جزادان بو هوا و وچ جوار گرتن بو تقوی دارا و اگر هین گلی کافرا کفر خو اب خوده و پیغمبری وی بس کن او الدنیای و آخرت بو هوا چیتره و اگر هین الکرنا شر محمدی صلاف لبن و دی کفتیتوی بزفرن ام جیدل شکاندنا هوا اب رنگکی وکی شکاندنا لروجا بدر زفرین و کوما هوا اب تشتکی مفایی ناگهین تا هوا وکی کل روجا بدره چون مفا نگهاندی هوا هر چنده هجمارا هوا و چکی هوا شی خودان باورا پتر جیبو و هندی خودیا اب پشتوانی خو یدگل خودان باورا يا أيها الذين آمنوا أطيعوا الله ورسوله ولا تولوا عنه وأنتم تسمعون ای اوت باوری بخود اینایی گهداری خود و پیغمبری وی بکن و این گهداری خود و گهداری پیغمبری وی نهیلن و هوا گهلوان هجت و دلیلات بد ید قرآن دا بو هود این خواندن ولا تكونوا كالذين قالوا سمعنا وهم لا يسمعون و هین گلی خودان باورا ادن گهداری خود و پیغمبری وی دا وكيوان مشرك دريا نبن يتدم جهل كتاب خدد بن بوان ادئت خاندن او دبجن
مبگوهت خو گهلبو و پراستی او ادوینا گهن یوان گهلبوی و هزرا خو تدانا کن. إن شر الدواب عند الله الصم البكم الذين لا يعقلون. براستی خرابترین خودان رح السر عردی اپریوت شوی شچکریت خوده النک خوده اوت کرن یت گوهت وانش حقیه هاتینا گرتن و جوان گوهل نابت و اوت لالن یت ازمانت وانش گوتنا حقیه لال بوین و جاو پینا آخفن او اون یت گوتنو فرمان خود ناگهن. ولو علم الله فيهم خيرا لأسمعهم ولو أسمعهم لتولوا وهم معرضون. و اگر خود الظانی با خیره که دوان ده هیا داولوان کد کوان گهل شیرتت قرآن ببا و تدلیلت خود گهشت بان بلوی ظانی کو چه خیر ادوان دانینا و کو او باورینا اینن و اگر خو وی ولوان کربا کوان گهل بباجی اجهورکی او داچن پشتا خو دن باوریه پشتی او تید گهشتن جی وان بچرنگا برخو ند حقیه. يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم لما يحييكم واعلموا أن الله يحول بين المرء وقلبه وأنه إليه تحشرون. ای اوت باوری بخوده و پیغمبری و اسلام اینای اب گهداری هیند برسوا خوده و پیغمبری ورن اگر وان هین بو و حقی گازی کرن یا هین پی زندی ببن و ده گهدانا هوا دا چاکیا دنیا و آخرتا هوا هیا و هین گلی خودم باورا بزانن هندی خوده او همی تشتا پریوت بد و او ید شد بکفتت نافبرا مروفی و ی تشتی دا ید دلوی ادچته و هین بزانن که هین بو روژا که گمان تدا نبت ده اینا کم کرن. واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة واعلموا أن الله شديد العقاب. و هین گلی خودم باورا هجیاری فتنک بن خراب و نخراب پیت اینا جرباندن نبتن بسر گناه کار داد ایت بلکه او بسر وان چاکا جیدات ایت یدشین السر کرنا خرابی خونه رازی کن بل خونه رازی ناکن و هم بزانن هندی خوده یه عذاب دجوار بوی یه به امریاوی بکت. واذكروا إذ أنتم قليل مستضعفون في الأرض تخافون أن يتخطفكم الناس فآواكم وأيدكم بنصره ورزقكم من الطيبات لعلكم تشكرون. و هنوان قنجیا بین بیراخو ید خود دگل هوا کرین دمهین المکه ادکیم و بندست و هند فرسیان کافر اپلس هوا ورافینن ایناوی جهه که وحویان کو مدینه بو هوا پیدا کر و بسر کفتنا خول سروان الروجا بدر پشتوانیا هوا کر و مالوان بو هوا کر دست کفتی و بحلالی دا هوا دا این سوپاسیاوی بکن. أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون. ای اویت باوری بخوده و پیغمبری وی اینای و کار بشریعتی وی کری این خیانت الخوده و پیغمبری وی نکن کوی تشتی بهلن یه خوده کرناوی لسر هوا فر کری وی تشتی بکن یه وی هین جدای نپاش و این تخصیریت وی امانتی دا نکن یه خود کریت دستت هوا دا و هینت زانن که او امانتا و دوید بیتا پارستن. واعلموا أن
إنما أموالكم وأولادكم فتنة وأن الله عنده أجر عظيم. وهن جلي خدام باورا بزانن هندي مال هوايا يه خود كريت دستت هوا دا و او عيال ويدايا هوا بجرباندن خود او يداين هوا دا و بزانت كان او دي سوپاسياوي كان يا نه و كان او ات در حقوان دا دي گهدارياوي كان يان جيده پیومجيل بن و هن بزانن هندي خوديا خير و قنجيا كمازان النكوي بوان هيا يد تقوى و گهدارياوي ادكن. يا أيها الذين آمنوا إن تتقوا الله يجعل لكم فرقانا ويكفر عنكم سيئاتكم ويغفر لكم والله ذو الفضل العظيم. أي اوت باوري بخده و پیغمبری وی اینای و کارب شریعتی وی کری اگر هین تقوای خود بکن که فرمانتوی بجه بینن او ده بو هوا ناف برا که اخت ناف برا حقی و نحقی دا و او ده گناهت هوا یت بورین بو هوا جبت و وشرت و هوا پنا گرت و خده خدان قنجی و دانا بوشو برفره. وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ. و تو ای پیغمبر بین بیرخو دما کافرت ملت المکه پیلانت در حقات داد گیران دا او تبگرن یان بکجن یان جیتش باجرت در بخن وان پیلان دجیت دگیران بله خود پیلانت وان بسر وان دا شکاندن و خود پیلانت گیرت و خود چترین پیلان گیرانه. وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا قَالُوا قَدْ سَمِعْنَا لَوْ نَشَاءُ لَقُلْنَا مِثْلَ هَذَا إِنْ هَذَا إِلَّا أَسَاطِيرُ الْأَوَّلِينَ. و اگر آیت قرآن پیروز بوان یتش نزانین و سرقی کفر بخوده کری بین خواندن او اش نزانین و رگداری ده بیجن اپراستی بری نکم مگوهل و بویا اگر ما ویا با امجیدا وکی و قرآن بیجین اف قرآن تبو ما ادخوینی ای پیغمبر اش درویت خلک بری پیوتر چدینینا. وَإِذْ قَالُوا اللَّهُمَّ إِنْ كَانَ هَذَا هُوَ الْحَقَّ مِنْ عِنْدِكَ فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ. و تو ای پیغمبر بین بیراخو دم مشرکت ملتتا دعا اج خوده کری و گوتین اگر اوا محمد پیهاتی او حقیبت یال نکتا پاده تو براش عصمان المبارینه یانجی عذاب کاب ایش و دجوار بوما بینه. وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ وَمَا كَانَ اللَّهُ مُعَذِّبَهُمْ وَهُمْ يَسْتَغْفِرُونَ. و نبویا که خداوند بود پریسا عذاب بدت و تو ای پیغمبر اتناف واندا و نبویا که خداوند عذاب بدت و او داخازا لبورینش گناهت خو بکن. وما لهم ألا يعذبهم الله وهم يصدون عن المسجد الحرام وما كانوا أولياءه إن أولياؤه إلا المتقون ولكن أكثرهم لا يعلمون. و چاو او هجای عذاب خود نابن و او یه ولیت خوده یت خودان باورش طوافال دور کعبه و کرنا نویج المزگفت حرام ات دن پاش و او نولیت خوده بوینه هما ولیت خوده اون ید تقویاوی ادکن و فرمانتوی بجهت اینن
بل پتریا کافر نزانن لوا او وی تشتی النکوان نهی یش هجی خلق دی او بخود دانن. وما كان صلاتهم عند البيت إلا مكاء وتصدية فذوقوا العذاب بما كنتم تكفرون. وهما نویجوان النک مزگفت حرام ابتن فیتک ودان و دست قطان بو و جاهین طام بکن عذاب کشتن و گرتن لروج بدره اجبر کفر هوا وان كريارت كافرايت هوت كرن. إن الذين كفروا ينفقون أموالهم ليصدوا عن سبيل الله فسينفقونها ثم تكون عليهم حسرة ثم يغلبون والذين كفروا إلى جهنم يحشرون. هندي اون يت كفر بتوحيد خود كري و بأمريا پیغمبري وي كري او مال خو خرجت كان و تدن سر دا چويت وكي خو دا او بر خلقي شركا خود بدن پاش و خودم باورا اج باوريا بخود و پیغمبري وي بدن پاش و جاو ده مال خود و ركي دا خرج كان پاشی دیماهیا و خرج کرنه ده بوان بتا کسر و پشمانی چونکی مالوان ده چد و هیویاوانت کر کرونهیا خود ومرینن و بره خلکی اجرکاوی بدن پاش اب جهنائت پاشی دیماهیه خودان باور دیوان شکنن و اوید کافر بوین بو جهنم ده اینا کم کرن و ده تیدا اینا عذاب دان. ليميز الله الخبيث من الطيب ويجعل الخبيث بعضه على بعض فيركمه جميعا فيجعله في جهنم أولئك هم الخاسرون. خدای اوا کافر ده کم کت و شرمزار کت وان مال خو خرج کر دا خلکی اش باوریاب خود بدن پاش و بروان شرکاوی ورگرن دا خود تشت پیسش یه پاقش و ویرد و وی مال حرام یه بو پاش و برنا شرکا خود هاتی خرج کرن هندک بدان تا سر هندک و هم یه بکتت آگیر جهنم دا اف کافرنا یه دنیای و آخرت داد زیان کار. قل للذين كفروا إن ينتهوا يغفر لهم ما قد سلف وإن يعودوا فقد مضت سنة الأولين. تو ای پیغمبر به جوان بود پرست کافر بوینش ملتتا اگر او خوش کفر و دجمناتی پیغمبری صلاف لبن بدن پاش و الباوریا بخود بتنه بزفرنه و شر پیغمبری و خودان باورا بس بکن خوده ده گناه توان یت بورین جبت چونکی اسلام تشت بری خوشید بد و اگر اف بود پارسه وگریان شرطه ای پیغمبر پشتیویت الروژ بدری اینای سریوان اپراستی رکایت بری یا بوری و بنجه بوی و اگر وان بردوامی دا کفر و سرقیا خو ام دلزت عذاب دانا وان دا کین. وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين كله لله فإن انتهوا فإن الله بما يعملون بصير. و هین گلی خودم باورا شر بود پرسا بکن دا شرک و پاش و برنا شرک خود نمیند و دا پرستنا خود بتنه بیتا کرن ویجا تنگاوی اجسر بنیت خود العردی راببت و حتی دین و پرستن و گهدان همی بو خود بتنه بت نبو کسی دی ویجا اگر وان خوش شرکی و عذاب دانا خودان باورا دا پاش و اوهاتن سر دین راست هندی خوده تشتک جکار اوت کنش کافریه یان هاتنات اسلام دا البروی برزنابت.
وإن تولوا فاعلموا أن الله مولاكم نعم المولى ونعم النصير. و اگر وان بود پارسا پشت داوه یا هوا گلی خودان باورا بره وان دایه کو باوریاب خوده و پیغمبری وی بینن و شر هوا بسکن وان بردوامیل سر کفر و شر هوا کر هین پشت راست بنو بزانن هندی خوده یا پشت وان هوایا او ده هوا بسروان خط او باشترین پشت وان و هاری کارا بو هوا و بو ولیت خو. واعلموا أنما غنمتم من شيء فأن لله خمسه وللرسول ولذي القربى واليتامى والمساكين وابن السبيل إن كنتم آمنتم بالله وما أنزلنا على عبدنا يوم الفرقان يوم التقى الجمعان والله على كل شيء قدير. وهين جلي خدام باورا بزانن كو او مالهينت جهادت ركا خده دا بدست خوفت اینن اج پنج پشکتوی چار بوان شرکرانه یتل شری آماده بوین و پنجه کا مایی دبتا پنج پشک یا ایکی بو خوده و پیغمبریه او ادم فاید گشتیت مسلمان داد ایتا خرچ کرن و یا دوی بو مروفت پیغمبری صواف لبن یت نزیکه و بنامالا هاشمی و مطالبینه او پیش زکات و بوان هاتیه دانان چونکی زکات بوان ندرسته و یا سیه بو ایتیمانه و یا چاره بو هجارانه و یا پنجه بوی رونگیه یه چمال ات دزدا نمایی اگر هوا باوری بتوحید خوده هیا و بوی یاویل سر بنی خو محمدی اینا یخاره اج آیت و سرکفتنا الوی روژیاویل بدری جک وکرنت نفبر حقیه و نحقیه دا کری روژا هر دو کوم گهشتین ایک کوما خودم باورا و کوما بوت پاریسا و خودل سر همی تشتای خودان شیانه چه تشتوی بیزار ناکن. اذ انتم بالعدوة الدنيا وهم بالعدوة القصوى والركب أسفل منكم ولو تواعدتم لاختلفتم في الميعاد ولكن ليقضي الله أمرا كان مفعولا ليهلك من هلك عن بينة ويحيى من حي عن بينة وإن الله لسميع عليم. وين البيرا خبينن دمهين لله نهالي نزيك بمدينة ودجمن هوا لله نهالي دير وكاروان بازرگاني الجهك ادبن هوا دابو لله نزيك لوا دريا صور واگر هوا برگريان کربا وجوانكي بو في ديدار بدانن هين السر دست نشان کرنا جواني پیک ندهاتن بل خود بي جوان هنگهاندن ایک دا او وی کاری پیک بیند یک و هر دا پیک ایت کو ولیت خوب سر بخت و دجمنت خوب کشتن و اخسیری شرمزار بکت دا اویته دچت هنگیته بچت پشتی هجتا خود بوی آشکرات بد و او بچاف اد بیند وی چه هجت نمینن و اوید جیت دا پوی هجتا خود یا بوی آشکرا بوی وی دیتی بجیت و هندی خود یا گوهدیر گوتنت هر دو دستکانه چل بروی برزنابت
اب انيتتوان يبرزانايا. إذ يريكهم الله في منامك قليلا ولو أراكهم كثيرا لفشلتم ولتنازعتم في الأمر ولكن الله سلم إنه عليم بذات الصدور. و تو ای پیغمبر البیرا خوبینا دم خوده هجمارا دجمن تا ادخونه دا کم نیشاته دایی و جاته او بو خودان باورا گوتی و دلت وانه به چنده مکم بوین و اول سرکرنا شر وان بسته بوین و اگر خدایتا هجمارا وان گلک نیشاته دا با حوالتا ادکرنا شر وان دا دو دل بن و هین دا ترسن و دکرنا شری دا جگ جدا بن بله خود سلامتی دا و هینش فاشل بونه پاراستن و انجام وی چند رزگار کرن هندی او ابتشتت دلا دا و شارتی ی پرزانایا. وَإِذْ يُرِيكُمُوهُمْ إِذِ الْتَقَيْتُمْ فِي أَعْيُنِكُمْ قَلِيلًا وَيُقَلِّلُكُمْ فِي أَعْيُنِهِمْ لِيَقْضِيَ اللَّهُ أَمْرًا كَانَ مَفْعُولًا وَإِلَى اللَّهِ تُرْجَعُ الْأُمُورُ. و هین البیرا خوبینن دم دجمن هاتین میدان شری و هوا او کم دیتین و جاهین السر شر وان بسته بوین و خوده هین دچاوت وان دا کم کرن دا او باش خوب و شر هوا آماده نکن دا خوده وی کاری پیک بیند یک و هر دا پیک ایت و جا دا او سوز اب جه بیت یا خوده دای هوا و هین دب سر کون و پیوا خوده بو یا سر کفتی و پیوا کافرا بنکفت و دیماهیا همی کارا بونک خودیا و جاود جزای هر ایکی دته. يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا لعلكم تفلحون. ای اوت باوری بخوده و پیغمبری وی اینایی و کار به شریعت وی کری اگر هین هاتن راستا کومکه اجوان کافرت خوب و شر هوا آماده کری هین خورا گرن و جبروان نرون و هین گلک خود البیرا خوبینن و دعاجه بکن و او هوا بسر دجمنی بخت دا بلکی هین پمراد بکون. وَأَطِيعُوا اللَّهَ وَرَسُولَهُ وَلَا تَنَازَعُوا فَتَفْشَلُوا وَتَذْهَبَ رِيحُكُمْ وَاصْبِرُوا إِنَّ اللَّهَ مَعَ الصَّابِرِينَ. و هین ادهمی حالت خدا پیگیری بگهداری خدا و پیغمبری وی بکن و هینت نافبر خدا پهورکی نچن دا گوتنا هوا جگ و نبتو دلت هوا جگ دیر نکون و جاهین لواز ببن و هزو سرکفتنا هوا نمینت و دمه هیند چنه برانبر دجمنی هیند بین فرح بن هندی خودیا ابهاری کاری و پشتوانی یدگل بین فرها و اوان شرمزار ناکت. ولا تكونوا كالذين خرجوا من ديارهم بطرا ورئاء الناس ويصدون عن سبيل الله والله بما يعملون محيط. و این وکیوان بود پریسانه بن یدب خمازن کرن و او بوریمتی اجباجر خود در کفتین دا او نهلن خلق بینت دین خود دا و هندی خودیا ابکار اود کن یزانایا و ای دورا لگرتی چتشتکل بروی برزناوت. وَإِذْ زَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ وَقَالَ لَا غَالِبَ لَكُمُ الْيَوْمَ مِنَ النَّاسِ وَإِنِّي جَارٌ لَكُمْ فَلَمَّا تَرَاءَتِ الْفِئَتَانِ نَكَصَ عَلَى عَقِبَيْهِ وَقَالَ إِنِّي بَرِيءٌ مِّنكُمْ
وقال إني بريء منكم إني أرى ما لا ترون إني أخاف الله والله شديد العقاب. وهنا البيرا خبينن دم الشيطاني بو بطباريسا أو كار شرين كري أو جبرهاتين وخبو آماده كري ويقوتا وان أفرو كسك نشيت هوا وهندي أزم از پشتوان هوا ما و جادم هر دو دستک گهشتین ایک بطپارس و شیطانت گلدا و مسلمان و فریشتت گلدا شیطانی پشت خداوان و زوری و گوتا بطپارسا هندی ازم ازش هوا بریمه ازیوی تشتید بینم یهین نابینن اجهاتنا فریشتیا بو پشتوانیا مسلمانا هندی ازم ازش خودت ترسم و جاوی او شرمزار کرن و خوجوان بری کر و خودی عذاب دجوار بوی گهداریا وی نکت و بدرستی توبه نکت. إذ يقول المنافقون والذين في قلوبهم مرض غر هؤلاء دينهم ومن يتوكل على الله فإن الله عزيز حكيم. وهن البيرا خبينن دم خدانت دودلي و نفاق و دلت نساخ دم او هجمارا مسلمان ياكيم و هجمارا خويا بوش ات بينن ات بيجن دين وان مسلمان او يتخاپان دين و بريوان يدايا فريكي و وان دريا نصان يكو هچي خو ابهيويا خوده و بهلت و خو بسوزاوي پشت راست بكت خوده وي شرمزار ناكت هندي خوده يزالت چتشتوي بيزار ناكت اتريف برنو كار خدا يكار بنجها. ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم وذوقوا عذاب الحريق. واگر تو ای پیغمبر ببینی دم فرشته رحت کافرت سطینن و او الدم هاتن وان الریت وان اتدن و الدم روین وان الپاشیت وان اتدن و دبیجن وان طام بکن عذاب السجک. اگر تو ای چند ببینی کارک مزن بینی و اوه اگر جبر شر بدرهات بدجی او یا گشتیه اد حق همی کافرادا. ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد. اوها یا بسر هوا گلی بود پارساهاتی اجبر کریارت هوایت خراب الدنیای و خوده هندی ذره که جی زورداری الکسه که اجچه کریت خناکت بلکه او فرمان روایه که داد کره یک زورداری ناکت. كدأب آل فرعون والذين من قبلهم كفروا بآيات الله فأخذهم الله بذنوبهم إن الله قوي شديد العقاب. اوه روژه بسر بود پارسا هاتی او ربازا یا خودت عذاب دانا سردچویت ملتت بری داب کارت اینا وکی فرعونی و یت بریوی دموان باوری پا آیتت خود نه اینای و پیغمبرت وی دروین در خستین اینا خودش بر گناهت وان عذاب خود دار تسروان هندی خوده یه پهیزا کس نشته یه عذاب دجوار بوی گهداریا وی نکت و توبه نکت. ذلك بأن الله لم يكن مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم لم يكن مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم
أنفسهم وأن الله سميع عليم. اف جزای خراب اجبر هنده یا چنکی نبویا اگر خود قنجیه که دگل ملتا کی بکت جارکا دی او قنجیه اجوان بسطینت حتی او حال خو نگهورن اجباشیه بو خرابیه و هندی خوده گوه دیره گوتنت بنیت خویا یه پرزانای بحال وان و ادگل وانت کت یا زانین و حس کرناویت خازت. كدأب آل فرعون والذين من قبلهم كذبوا بآيات ربهم فأهلكناهم بذنوبهم وأغرقنا آل فرعون وكل كانوا ظالمين. مثلا وان کافرات وی چنده دا وکی مثلا ملت فرعونیه اویت موسى دروین داره خستی وکی مثلا ملتت بریه ایت پیغمبرت خود دروین داره خستین و جشبر گناهت وان خود او تبرن وی دستکا فرعونیت دریای دا خندقاندن وان او ذکر یا بوان چنت بو او بکن کو پیغمبرت خود دروین داره خستین و کفر پا آیتت وی کری و شریک بویت پارستن دا داناین. إن شر الدواب عند الله الذين كفروا فهم لا يؤمنون. ابراستی خرابترین خدان رحل سر عردی اپریو چوین النک خوده او کافرن یت رجدی السر کفر خود کن او باوریه به پیغمبرت خود ناینن و باوریه به توحید وی جنائینن ولدیف شریعت ویناچن. الذين عاهدت منهم ثم ينقضون عهدهم في كل مرة وهم لا يتقون. اجوان خرابا او جهینا ید پیماند گلتا گره دای که او شرطا نکن و دجیتا هاریکاریا کسی نکن پاشی هر جار او پیمان خودشکنن و او اج خود ناترسن. فإما تثقفنهم في الحرب فشرد بهم من خلفهم لعلهم يذكرون. ویجا اگر تو اد جنگ کی دا چویا برانبر وان بسوزا تو عذاب بین سر وان یا کو ترسب هاوتا دل خلق دجی و کوما وان بلاف بکت دا بلکی او بیرا خول بین نوا و نکن یا یتبری وان کری. وإما تخافن من قوم خيانة فانبذ إليهم على سواء إن الله لا يحب الخائنين. و اگر تو ترسیای ای پیغمبر که ملتک خیانت التبکت و نشانت وی چند جه دیار بون تو پیمانوان ابهاو جبروان داش افروی و هر دولا وکی ایک پوی چند زانا بن هندی خودیا حج خیانت کارا ناکت یت سوز و پیمانت خو ادشکینن. ولا يحسبن الذين كفروا سبقوا إنهم لا يعجزون. و اوید کفر پا آیتت خودی کری بلا هزر نکن اوش دست ما در کفتن و رزگار بون و کو خودی نشیتوان هندی اون او اج عذاب خود قرطال نابن. وأعدوا لهم ما استطعتم من قوة ومن رباط الخيل ترهبون به عدو الله وعدوكم وآخرين من دونهم لا تعلمونهم الله يعلمهم
وما تنفقوا من شيء في سبيل الله يوفى إليكم وأنتم لا تظلمون. وهين جلي مسلمانا بو برسن گرتنا دجمنی هر تشتکی هین بشن اجهزه و هجمار آماده بکن دا هین پوید چند ترسب هاوین دل نیارت خوده و نیارت خو اویت البر هوت دانن و دا هین وانجی بترسینن یتهشتا دجمنی خو بو هوا آشکرا نکری بل خود وانت نیاست و پیا ات دل وان دا یزانایا و هر مالکی یان تشتکی هین ترکا خوده دا خارج بکن بو بروانی اج اسلام خودی ات دنیای دا دی بو هوا بدل وکت و او دی خیر وی الاخرت دات هوا و تشتکش خیر هوا اج هوا نایتا کم کرن. وَإِن جَنَحُوا لِلسَّلْمِ فَاجْنَحْ لَهَا وَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّهُ هُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. و اگر وان میلا آشتیه کر و خوش شری دا پاش تجی ای پیغمبر میله بوی چنده بکه و خوب هیل پیویا خوده و باوریا خوب وی مکم بکه هندی او گهدیر گوتن توانه یه پرزانای انیت توان. وَإِن يُرِيدُوا أَن يَخْدَعُوكَ فَإِنَّ حَسْبَكَ اللَّهُ هُوَ الَّذِي أَيَّدَكَ بِنَصْرِهِ وَبِالْمُؤْمِنِينَ. و اگر اوت پیمان دایتا دل خو برا خاپاندناتا خود بسیتا یک و نهیلت پیلانت وان سر بگیرن هندی اوی بسر کفتنا خو و بمهاجری و انصاریت خودم باور پشتوانیاتا کر. وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ لو أنفقت ما في الأرض جميعا ما ألفت بين قلوبهم ولكن الله ألف بينهم إنه عزيز حكيم. وی دلت وان پشتی جگ و بونه گهاندن ایک اگر تمال دنیای همی خرچ کر با دا دلت وان بگهین یا ایک تو نتشیای چنده بکی بله خود اول سر باوری گهاندن ایک و او همی بونه برایت ایک هندی او د ملک خدای ظاله و د کار و ریو برن خدای کار بنجه. یا ایوها النبی حسبك الله ومن اتبعك من المؤمنین. ای پیغمبر خود بسی تیا و بسی وانا ید گلتا اج خودان باورا کو خرابیا دجمنت هواش هوا دیر بکت. یا ایوها النبی حرض المؤمنین على القتال إن يكن منكم 20 صابرون يغلبوا 200 وإن يكن منكم 100 يغلبوا 1000 من الذين كفروا بأنهم قوم لا يفقهون. ای پیغمبر تو خودان باورا بو شرکرن پال بده اگر بیستت بین فرهت ناف هوا دا هبن دمهین برانبر دجمنی رات وستن هنده شینت 200 جوان و اگر صادت جهاد کرو بین فرهت ناف هوا دا هبن هنده شینه 1000 کافره چونکه او ملتکن نزانن کان خود چوبو مجاهده آماده کریه و هما بتنه بو خرابکاری و خمازن کرنت عردی دا أو شريط كان. الآن خفف الله عنكم وعلم أن فيكم ضعفا فإن يكن منكم 100 صابرة يغلبوا 200 وإن يكن منكم 1000
يغلبوا 2000 بإذن الله والله مع الصابرين. نکا گلی خودم باورا اجبر لاوازیا هوا خودل سر هوا سفکر و جا اگر صدت بین فرهت ناف هوا دا هبن دشین 200 کافرا و اگر 1000 هوا هبن اب آنهیا خود دشین 2000 جوان و خود بسر کفتن و پشتوانیا خو یدگل بین فرها. ما كان لنبي أن يكون له أسرى حتى يثخن في الأرض تريدون عرض الدنيا والله يريد الآخرة والله عزيز حكيم. نبویا بو پیغمبره کی کوی اخسیر هبن حتی او گلک کشتنه بکت دا ترسه بخت دلت نیارا و ستینت دینی مکم بدانت هوا گلی مسلمانا اپور گرتنا فدیه اج اخسیرت بدره پرطال دنیای دوید و خودت وید دین خوی کمروف پیدگهن آخرت آشکرا بکت و خوده یه ظال کس نشیته او د شریعت خدای کار بنجه. لولا كتاب من الله سبق لمسكم فيما أخذتم عذاب عظيم. اگر نجبر نویسین کا بوری با اج خوده کوارگرتنا فیدیش اخسیرا بوه امت درسته عذاب کا مزن دا گهت هوا اجبر رازیبون هوا پوارگرتنا فیدیش اخسیرا بری شریعت درست کرنا و بیت خاره. فكلوا مما غنمتم حلالا طيبا واتقوا الله إن الله غفور رحيم. و جاهینش دست کفتی و فیدیا اخسیرا بخون او یه حلال و پاقجه و این احکامت دین خوده و شریعت وی بپارزن اندی خوده باش گناه جبر بنیت خویا و یه دلوانکار ابوان. يا أيها النبي قل لمن في أيديكم من الأسرى إن يعلم الله في قلوبكم خيرا يؤتكم خيرا مما أخذ منكم ويغفر لكم والله غفور رحيم. ای پیغمبر تو بجوان یت هول بدر اخسیر کرین هین السروی فیدیاش هوا هاتیا ورگرتن بخم نکون اگر خود بزاند خیره که دلت هوا دا هیا تشتکی چیتر شوی یش هوا هاتیا استاندن دیدت هوا کو دلت هوا بو اسلام فرح بکت و گناهت هوا بو هوا جبت و خود افسوزاخو بو عباسی صرف لبنو هندک دیب جه اینا و خود باش گناه جبره گناهت بنیت خویا یدلووانکار ابوان. وَإِن يُرِيدُوا خِيَانَتَكَ فَقَدْ خَانُوا اللَّهَ مِن قَبْلُ فَأَمْكَنَ مِنْهُمْ وَاللَّهُ عَلِيمٌ حَكِيمٌ. و اگر اوتتا ای پیغمبر اج اخسیری برداین بفن جارکادی خیانت التبکن تو بهیوی نبا چونکی وان بری نکه خیانت الخوده جی کربو شرطه کربو و خوده تو بسر وان اخستی و خوده پرزانای ابوی تشتت سنگی وان دا وشارتی یک کار بنجهت ریو برنا کارت بنیت خدا. إن الذين آمنوا وهاجروا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله والذين آووا ونصروا أولئك بعضهم أولياء بعض
والذين آمنوا ولم يهاجروا ما لكم من ولايتهم من شيء حتى يهاجروا وإن استنصروكم في الدين فعليكم النصر إلا على قوم بينكم وبينهم ميثاق والله بما تعملون بصير. هندی اون یتباوری بخوده و پیغمبری وی اینای و کارب شریعتی وی کری و بو جه اسلامه یان جه که او بشن پرستنا خوده لی بکن مشخت بوین و بمالی و رحه جهادت ریکا خوده دا کری و اویت مشخت ات مالت خودا حواندین و بمال خو هاری کاریا وان کری و دین خوده بسر اخستی او هندک جوان پشتوانت هندکانه بله اویت باوری اینای و جه کفر مشخت نبوینه جه اسلامه بروانی و پارستن آوان لسر هوانینه حتی او مشخت ببن و اگر زورداریه که جلای کافره و ابسر وان دهات و وان دخواز سرکفتنش هوا کر هینت برسه و وان هرن وسط نبت اگر او دجی وی ملتی بت یکت ناف برا هوا وان دا پیمانک هی و وان او پیمان نشکاند بت و خوده بکارت هوای بینره او جزای هر ایکیل دیف کریارو انیتاوی اتداته. والذين كفروا بعضهم أولياء بعض إلا تفعلوه تكن فتنة في الأرض وفساد كبير. و اوید کافر بوین هندک جوان پشتوانت هندکانه و اگر هین گلی خودان باورا پشتوانیا ایکو دو نکن فتنه بو خودان باورا دید عردی دا پیدا بد و خرابکاریا کا مازن دی چه بد کرکا خود الخلکی بیتا گرتن و ستینت کفر مکم ببن. والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق كريم. و اوید باوری بخوده و پیغمبری وی اینای و ولات خو هیلای و مشخت بوین جه اسلامه یان جه که او بشن پرستنا خدای خوله بکن و پیغمت بلند کرنا پیوا خود جهاد کری و اوید پشتوانیا برایت خویت مهاجر کری و بمال خو پشتوانی و هاری کاریا وان کری اون خودان باورت راست و درست لیبوریناش گناها و رزقه که به بها و برفره اد بحشتت خوشی دا بوان هیا. والذين آمنوا من بعد وهاجروا وجاهدوا معكم فأولئك منكم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله إن الله بكل شيء عليم. و اوید پشتی وان مهاجر و انصاریا باوری اینای و مشخت بوین و دگل هوا جهادت ریکا خوده دا کری اوه اجهوانا گلی خودان باورا و او ما فی هوا هی وان جی هیا و او واجب السر وان السر هوا جی هیا و ده حکم خوده دا اوید مروفت ایک بن بو میرات گریه پتریت ایکن اج مسلمان دی ید کو مروفت و نبن هندی خوده ابه همی تشتای پرزانایا و او دزانت کو میرات گریه پرکا مروفینیه چیترش میرات گریه پرکا هف پیمانیه و به هر رکا دی یا کل دست پیکا اسلام درست بو.